pour activer ou pour commander le reste de l'instruction. Donc, pour le séquenceur câblé, pour chaque instruction, on a un circuit qui va générer les signaux de commande. Donc, le décodeur va sélectionner un seul circuit. Comme ça, on va générer le signal de commande en question. Le séquenceur microprogrammé, on fait quoi? Pour chaque micro-instruction, on a un microprogramme. Donc, on a deux ROM. ROM, nous, les microprogrammes, tous les microprogrammes في ROM. Puis, on va exécuter micro-instruction par micro-instruction. Donc, le micro-instruction 1 va générer un signal, une valeur في الROM de la micro-instruction pour générer le signal de commande correspondant à ce signal. Donc, je vais faire un schéma pour clarifier. Donc, on a séquenceur câblé. تعالى في séquenceur câblé. On a une instruction. Ça lui correspond un circuit. C'est un. Donc, pour toutes les instructions possibles, on a un gros circuit في toutes les circuits pour chaque instruction. Mais c'est un حتى c'est n avec n هي nombre d'instructions. OK? Donc هوني وà partir من الكود احنا يجينا un code. مدام مدام Oui. اسكو تصير كرياسيون تاع لي سيركوي ولا هما موجودين ديجا فيهم؟ لا موجودين كلهم ديجا كلهم موجودين. ما فماش انستركسيون تنجم تصير يبدا ما عندوش عنده سيركوي لا هو في الكونسيبسيون dès le départ il fait les circuits de toutes les instructions possibles. Et la conception تاع البروسيسور dès le départ. بعد عندنا الكود décodeur, c'est lui qui va sélectionner le circuit en question. Donc il va activer le circuit en question pour qu'il génère les signaux de commande à activer, à faire pour l'instruction. Donc, le signaux de commande. Madame, il va générer des signaux l'UAL, معناها générer le signal pour chargement de données, puis il va activer l'opération en cours pour l'unité arithmétique logique, puis le sauvegarde des résultats et le passage à l'instruction suivante. Ils sont générés pour le circuit de séquenceur. Par exemple, أنا عندي كود نتاع addition. عالي صوتك شوية عشوائي. يمشي تسمع فيا هكا؟ زيد شوية. باهي قلت لك عندي un code نتاع il correspond à l'addition par exemple. Il va activer le circuit C1. Le C1 il va générer des signaux l'UAL يقول لها راني حاجتي باش تجيب لي par exemple des registres من الميموار et en même temps راني حاجتي باش نعمل addition معناها حضر روحك راكش تعمل لي addition هكا معناها. Exactement. هو d'abord il fait le chargement de données si nécessaire, puis l'étape suivante c'est d'activer le circuit d'opération. Par exemple, quand on a addition, elle sera activée dans l'unité arithmétique logique. اي معناه سي ان هو اللي يقول اليو ال يقول لها اكتيفي لي حاجتي تو باش نعمل اديسيون باغ اكزومبل. اي اكزاكتومون. اوكي. الوغ بالنسبه توا السيكونسور هذا سيكونسور كابلي. توا سيكونسور ميكرو بروغرامي. Alors, pour le séquenceur microprogrammé, qu'est-ce qu'on a? Pour chaque instruction, ça lui correspond et un microprogramme. Donc, un microprogramme fait, déjà, chargement de l'instruction c'est fait, décodage c'est fait, il reste les opérations micro-instruction 1 هي
Micro-instruction 1, chargement de données si nécessaire. Chargement de données. بعد micro-instruction 2, exécution d'opérations en cours. بعد micro-instruction 3, sauvegarde du résultat et de son état. Le micro-instruction 4, passer à l'instruction suivante. Donc, incrémentation de compte ordinaire. Donc, on a une mémoire morte qui a toutes les microprogrammes. Donc, on a le microprogramme 1 حتى le microprogramme I. OK? Donc, بالcode, on va, à partir du code, on va activer le microprogramme en question. Donc, quel est le microprogramme tiens, par exemple. Donc, qu'est-ce qu'il va faire? Il va, à partir du code microprogramme, تعدى le compteur. Le compteur, il fait passer le signal de micro-instruction pour générer le signal de commande de micro-instruction. Donc, à partir de la micro-instruction, le code يحولها en signal de micro-instruction pour générer enfin le signal de commande en question. Donc, هذا بالنسبة للسيكونسور microprogrammé. مادام فهمتش بس الكونتور بالضبط شنو يعمل يعني مش الكونتور هو الكونتور il fait passer de micro-instruction 1 vers micro-instruction 2. كمل الميكرو-instruction هذه يتعدل اللي بعد. ما علاش ياخذ سينيال من ميكرو بروجرام هيك هي أوزر هوني في الروم الأولى هذه الروم فيها لي ميكرو بروجرام الكل. اوكي وهذه فيها لي سونيو دو كوموند دو توت لي ميكرو انستركسيون. دونك qu'est-ce qu'on va faire احنا si on a le code نتاع الميكرو انستركسيون on va le convertir en signal pour générer le signal اللي حاجنا بيه. واضح؟ مادام معناها مادام في الروم مادام موجودين مادام البروجرام الكل اللي نجم البروسيسور يعملهم ولا كيف ما فهمتش. لي ميكرو بروجرام دو توت لي انستركسيون عنده هو ليست دو توت لي انستركسيون pour toutes les instructions possibles et il correspond les microprogrammes pour chaque ces instructions. واضح؟ معناها مادام هو مسجل في الروم اللي كوموند اللي نجم يعملهم الكل. اي les microprogrammes de toutes les instructions possibles. معناها مادام هو يشوف الكوداج المره الاولى ياخذ الكود اللي عنده يلوج عليه في الليسته ينجم يعمله ولا كان ينجم يعمله ينفذه. هو normalement le concepteur dès le départ اي كود lui correspond à une instruction. واحنا كل instruction عندها un microprogramme. donc كل كود عنده وين l'adresse نتاع الميكروبروجرام تاعو. donc وين adresse on va pointer vers une adresse. ok مادام معناها باغ اكزومبل باش نعمل اديسيون انا ما باش نستعمل الميكرو بروغرامي معناها الاديسيون باش يقسمها لي يشارجي لي دوني ويسوفغاردي ويكزيكوتي وكل شيء. دونك لنا مادام باغ اكزومبل الاديسيون هي الميكرو بروغرام 1 دونك يمشي في الروم يمشي للكاز نتاع الميكرو بروغرام 1 ومن بعد il va معناتها باش يقسم معناتها تقولش عليه باش يقسم ميكرو بروغرام 1 اون دي انستركسيون اللي احنا هزيناهم الكل مع بعضهم في السيركوي نتاع الكابلي هكا. اي اكزاكتومون دونك هوني او ليو في الكابلي عندنا ان سيركوي كي جينير تو لي سينيو اللي حاجنا بهم. هوني في الميكرو بروغرامي كل سينيال اون لي جينير ابار بالواحد والواحد. واضح؟ اما مادام وقتها الروم اللي فيه لي ميكرو بروغرام معناتها تولي اون ديري ماهيش حاجه ميكرو معناها هي تاخذ باغ اكزومبل تاخذ لاديسيون كلها معناها ما عادش يولي ميكرو بروغرام معناتها ميكرو بروغرام سي كون ا ديفيزي l'instruction en des micro instructions. هيك معناتها ميكرو بروغرام. دونك كيف تقول انت بروغرام برينسيبال فيه instruction 1 instruction 2 instruction 3 بينما ميكرو بروغرام c'est une
c'est correspond à l'instruction en cours كهو. واللي اون كور ديجا يزيد يقسمها في وسط معناتها يعديها على الكونتور ويزيد يقسمها سي سا. Exactement. اوكي. D'autres questions? مادام الديكودور هو اللي باش يزيد يقسمها. لا الديكودور elle va correspondre من الكود vers l'adresse بالنسبه للسيكونسور كابل الميكرو بروغرامي. دونك هوني عندك الكود à partir من الكود ديكودور il va sélectionner l'adresse وين موجوده الميكرو بروغرام تاعنا. اوكي. بينما في الكابلي الكود il va sélectionner un circuit qui va générer les signaux de commande. مادام الكونتور بعد نعمل مادام سيليكسيون للادريس شنو نمشي يهزها البلاصه وين نمشي معناها السيكونسور ينفذها. هوني اغزر لي الكونتور شو يعمل؟ عندك انت هو ميكرو انستركسيون 1 كملها قول له راهو كملنا نتعداو الميكرو انستركسيون 2 pour faire السيناليزاسيون وقتاش كل وحده اللي va générer le signal de commande. اوكي خاطر هو غولي لورلوج باش نعرفوا وقتاش اون جينير le signal de commande pour chaque micro instruction. مادام احنا قلنا في الكابلي. نعم وي مش تحكي رفض احكي ما يصيرش احكي. وي به قلنا في الكابلي مادام هو الديكودور يلفا معنا جينيري سيركوي تاع الكود متاعنا. اي هنا كيفاش باش نعرفوا باغ اكزومبل اميهو الميكرو بروغرام اللي نمشي له في بالادريس. دونك احنا كل ميكرو ان بروغرام عنده ادريس. دونك هوني à partir من الكود هو il va sélectionner هوني نورمالمون الديكودور اللي relié à toutes les adresses نتاع الميكرو بروغرام هو il va sélectionner l'adresse نتاع الميكرو بروغرام où il va commencer. واضح؟ ومادام كيفاه كل ميكرو بروغرام مقسم معناها كيفاه معناها قبل كنا عنا انستركسيون تعمل هذيك الكل نتاع معناها لي ميكرو انستركسيون كل سيركوي يعمل ميكرو انستركسيون كل توا كيفاه معناها كيفاه كل ميكرو بروغرام مقسمينه. اغزر احنا قلنا الانستركسيون هذه ناخذوها كوم ايتون ان ميكرو بروغرام. دونك باش نخدموا بالميكرو انستركسيون بالميكرو انستركسون on a divisé les étapes نتاع l'instruction à part chargement de l'instruction au décodage en des étapes. هذم les étapes on va les envoyer في الميكرو بروغرام. دونك هوني on a sauvegardé tout le microprogramme وبعد بالميكرو انستركسيون on génère le signal de commande correspond à chaque micro instruction. واضح؟ مادام وي مادام شكون يعمل لوردونونسمون؟ نور باش تحكي. سي كامل قالت واضح. لا سي بون. شكون باش يعمل لوردونونسمون تاع الميكرو انستركسيون اي 1 و اي 2 و اي 3 معناها في وسط في تحت الكونتور معناها شكون اللي باش يقول انت قداش تاخذ وقت معناتها الاستراتيجي نتاع حسب السينيال دو كوموند اللي كون فا جينيري يقول له راهو قداش باش تقعد الوقت هذا والوقت اللي بعده. اوكي دونك هذا سي ان شيما سامبليفيي نورمالمون. احنا بور اكسبليكي دو فاسون جينيرال سي الميكرو بروغرامي مي فما دوطخ كونيكسيون اللي احنا ما عطيناهمش بور دير كو هو قداش الدوري نتاع سينيال وقداش الواحد نورمالمون هوني كونتور الي رولي للهورلوج. l'horloge هي اللي définit le temps تاع chaque micro instruction. OK donc à partir من الكونتور on peut dire قداش micro instruction باش تقعد pour chaque قداش durée نتاعها normalement. مادام ولا رمسات مادام نستعملوا فيه مادام سيكونسور كابلي ولا ميكرو بروغرامي كابلي معناها ما يقسمش هذا معناها ما يقسمش الميكرو انستركسيون. وي وي مادموزيل. مادام معناها السيكونسور هذاك كل ما فهمتش وين السيكونسور بالضبط. معناها فيه الكونتور وفيه السيكونسور هو هذا كل اهو اللي بالازرق. دونك هوني الشيما نتاع الروم 1 وروم 2 avec le compteur هيك هو السيكونسور نتاعنا والكود والديكودور هيك في الديكودور نتاعنا. اوكي لا لحظة السينال هي تمشي لليونيتي اريثميتيك لوجيك السينال اللي تخرج. وي واضح ديك. باهي d'autres questions؟
مدام البرانسيب مدام ما فهمتوش بالباهي مدام. ما فهمتش بالباهي شنو الكابلي ولا الميكرو بروغرامي؟ ميكرو بروغرامي. الوغ احنا اش قلنا احنا في الميكرو بروغرامي؟ وين الشيما؟ مدام تعطينا مدام اكزامبل تاع انستركسيون مش تدخل للديكودور والروم الروم فيها ميكرو بروغرام. لي ميكرو بروغرام هذوما مش يدخلوا معناها الديكودور هو اللي يدخلها معناها ولا هي موجودة من قبل؟ لا هوني احنا اش قلت لكم عندكم ميموار دي الكونسيبسيون تاع البروسيسور عندنا ميموار فيها توت لي ميكرو بروغرام دو توت لي انستركسيون اللي نجم يعملهم البروسيسور. الكونسيبتور نتاع البروسيسور هو اللي يعملها. باهي. حطينا الليسته كامله نتاع لي انستركسيون نتاعنا وبعد حطينا لي ميكرو انستركسيون ميكرو بروغرام بور توت لي انستركسيون. ومن بعد شو عملنا كيف تجي انستركسيون اون كور شنو نعملوا تجي هذه يصيرها ديكوداج on va se pointer vers l'adresse نتاع الميكرو انستركسيون نتاعنا. باغ اكزومبل l'adresse هذه l'adresse نتاعنا دونك هوني مادام l'adresse ميكرو بروغرام مش ميكرو انستركسيون لهني. ميكرو بروغرام اكزاكتومون. دونك الميكرو بروغرام هذا فيه ميكرو انستركسيون 1 2 3 4 باغ اكزومبل. دونك il va faire l'exécution pour chaque micro instruction. شد هذا الميكرو انستركسيون 1 يعدي على الكونتور يبوينتيلو vers le signal de commande de micro instruction نتاعو. ميكرو انستركسيون 1 يخرج لك السينيال دو كوموند. معناها مادام هما مادام ديجا دي انستركسيون حاضرين ما عند اللي يصنع له بروسيسور هكا ولا مادام مسجلين الكل في روم. اي معناها مادام نعدي انستركسيون على الديكودور الديكودور يولي يلوج لي عليها في الروم باش يلوج اندرام على الميكرو بروغرام هذا موجود عندي من قبل. معناها نجم مثلا ننفذه ولا كان نجمت ننفذه الكونتور يهزني الروم اخرى فيها دي ميكرو انستركسيون اللي فيهم سينيال دو كوموند ميكرو انستركسيون. واضح فهمت. اوكي. Y a-t-il d'autres questions avant de passer? مادام مشيش تعملنا example. Oui. تكلم. Exemple تاع شنو؟ باهي. جوست اكزامبل تخدمه لنا مره بالبروسيسور كابلي ومره بالميكرو بروغرامي جوست بور فوار معناها كيفاه. Alors, هوني ميرسي. de rien. Donc par exemple كان عندنا l'instruction add لحظة. Donc par exemple احنا عندنا add R0 virgule R1 virgule R2. إيه؟ Donc شو نعملوا احنا هذه الاد في السيكونسور كابلي ايش يصير ابارتير il va pointer vers le circuit نتاع الاد. Donc par exemple le circuit هذا circuit I par exemple ولا 4 نسميوها circuit 4. Donc هوني qu'est-ce qu'il va faire احنا on va générer le signal de commande اللي عندنا. اوكي هذا signal de commande. Donc هوني الكرونيغرام نتاعنا par exemple il va envoyer le signal 1 à l'instant T1, le signal 2 à l'instant T2. Donc le signal 1 ça correspond d'abord puisqu'on a l'enregistrement exécution de l'opération, donc il dit exec de l'opération, ok. Ou le signal 2 sauvegarde du résultat. Au signal S3 passer à l'instruction suivante, ok.
مادام في الديفينيسيون مادام قلنا لي سيكونسور مادام اللي يهز الكوموند يهزها لليونيتي اللي حاجتها بها باش تخدم مش il الديكودور. va générer un signal de commande. Le code décodeur, c'est lui qui juste, il va pointer vers le circuit. Mais le séquenceur, c'est lui qui génère le signal de commande. Le séquenceur. شنو الفرق مادام ما بين جينير لو كوموند ولا بين تبوانتي سور لونيتي؟ هوني اغزر لي le décodeur, qu'est-ce qu'il fait? Il va juste sélectionner le circuit. Le séquenceur, c'est lui qui génère le signal. Ok? معناها مادام الديكودور مادام في الاخر يختار اليونيتي اللي باش معناها تتنفذ فيها الكوموند. يختار السيركوي. انا احب يختار un seul circuit. اوكي؟ هذا بالنسبه للسيكونسور كابلي. هو بالنسبه للسيكونسور ميكرو بروغرامي كالعاده دونك شنو نعملوا احنا؟ عندنا احنا هذه الميكرو بروغرام تاعنا، هذا الروم الاولى اللي فيها لي ميكرو بروغرام، وهوني الكونتور من هوني فما الروم الثانيه اللي فيها لي ميكرو لي سونيت كوموند ميكرو انستركسيون. شنو نعملوا؟ احنا وصلنا الكود اوكي، وبعد عملنا الديكودور il a sélectionné le micro-instruction, l'adresse du micro-instruction, micro-programme, pardon. Donc, هذا le micro-programme 4, par exemple. يبدأ micro-instruction 1, micro-instruction 2, micro-instruction 3. Donc, هوني الكونتور يعدي لك السينيال الأول. donc هوني يخرج لنا au départ à l'instant T1 le signal de commande نتاع الميكرو انستركسيون 1، وبعد الكونتور هيك يعدي للميكرو انستركسيون 2 يخرج لنا على انستون تي 2 السينيال دو كوموند للميكرو انستركسيون 2، ومن بعد في الانستون تي 3 يخرج لنا السينيال دو كوموند تاع الميكرو انستركسيون 3. Comme ça, on fait les étapes de toutes les instructions تاعنا. واضح mademoiselle؟ عملتكم exemple. C'est bon? مادام معناها اون ديري الروم 2 هي السيركوي نتاع معناتها الروم 2 في الميكرو بروغرامي هي بيدها السيركوي في الكابلي معناها C'est elle qui génère les signaux de commande. D'accord. Oui, d'autres questions? C'est bon? On peut passer le cours? Donc, on revient donc le cours. Et là. Donc, on s'est arrêté où? Donc, je rappelle qu'on a le câblé هو CISC, RISC, ou le microprogrammé هو CISC. Donc, les comparaisons entre CISC et RISC. Donc, on a le RISC, on a instruction simple, prenons un seul cycle horloge, tandis que CISC, on a le complexe, prenons plusieurs cycles horloge. Pour l'instruction, le RISC format fixe, l'instruction format elle est variable, بالنسبة CISC. في الريسك on a beaucoup de registres. في السيسك on a peu de registres. في الريسك on réduit le mode d'adressage. Le mode d'adressage c'est une méthode de présenter une donnée dans l'instruction. والريسك on a beaucoup de modes d'adressage. Donc هوني في الريسك on utilise un séquenceur câblé. في السيسك on utilise un séquenceur microprogrammé. واحد compilateur complexe داخل compilateur simple. OK. حكينا على الفونكسيون de calcul d'adresse l'autre fois. Oui ou non? مادام الريسك والسيسك هما اللي في وسطهم السيكونسور، مش هو السيكونسور في حد ذاته. لا هما في وسطهم، خاطر هو نحكيو على البروسيسور كامل. Donc, بالنسبة للفونكسيون de calcul d'adresse, donc elle permet de calculer l'adresse dans l'instruction. Donc, exemple, l'RDRB R1, R2, R3. Donc, LDRB R1, R2, R3 veut dire que R1 va recevoir le contenu de la mémoire à l'adresse R2 plus R3. Donc, R2 plus R3 se fait بالcalcul d'adresse et non pas l'unité arithmétique logique. واضحة؟ Y a-t-il des questions?
تنجمش تكون فيه دي شي حاجة لادغيس متاع R2 plus R3 شنو حاجة اش معناتها؟ معلش مثل يعني مثل قبلها انستركسيون أخرى مثل خذيت لادغيس هذيك معناها ايه on peut manipuler احنا ما في حتى مشكلة. احنا اغزل جينيرالمون كيف نعملوا LDRB دونك انا بعد شي معنا دونك كيف نقولوا احنا LDRB entre deux crochets R1 R2 R1 R2 donc هذا type d'adressage قلت لكم c'est l'adressage indexé. Donc généralement هذا R1 ça représente l'adresse du tableau ou l'autre c'est l'indice. Donc pour faire le calcul de R1 plus R2 donc l'adresse est égale R1 plus. Donc ce calcul peut-être comme se fait dans le calcul d'adresse et non pas l'unité arithmétique. Donc هذا في le calcul d'adresse. OK. واضح؟ donc وهذا اسمه adressage indexé. On va juste après voir différents types d'adressage. OK. D'autres questions? Madame Belé, juste question أخرى في السيسك في الريسك علاش قلنا utilise peu de registres en comparant بالسيسك؟ هوني quand on في الconception تاع général تاع puisque احنا في الريسك on réduit le mode d'adressage. Donc les étapes de chargement par exemple chargement de données نعملوا وحده كما عملنا في الارماسات on fait LDRB وحدها وبعد نعملوا الاديسيون بعدها. في السيسك on peut faire les instructions en parallèle معناتها en même temps dans la même instruction on fait chargement de données et l'étape d'addition. Donc هيك علاش on utilise moins de registres. OK. OK. Mais on revient donc les cours. Madame. بالنسبة donc l'horloge donc elle génère un signal périodique de période TB. Donc F il y a 1 sur TB et la fréquence du processeur TB on dit généralement par cycle horloge. Donc tout traitement, toute exécution في le processeur se fait en fonction du cycle horloge. Donc à unité on le calcule à partir du cycle horloge. Exemple le temps d'exécution de l'instruction est calculé à partir du cycle horloge. Alors la logique de contrôle elle fait quoi? Elle passe le rythme et la cadence à toutes les unités actives du processeur à travers l'horloge. Elle vérifie le bon fonctionnement de toutes les instructions en cours d'exécution. En cas de détection d'erreur, on arrête l'exécution et on refait l'instruction. OK? Donc, je t'aide le registre. Le registre, oui. Madame, شنو الفرق ما بين الفريكونس و cycle d'horloge؟ Les fréquences, il y a FP, la fréquence du processeur. 1 sur F il y a le temps de cycle horloge. 1 sur F معناتها période. البريود اللي هي الcycle horloge. واضح. Alors les registres changent d'un processeur à un autre. Généralement les registres les registres de données, le registre d'état, l'accumulateur, le compteur ordinal, le pointeur de pile et pile. Donc nous déroulons le registre d'instruction. Donc on a une instruction et de la forme suivante. Donc, ça fait opérand quote, opérand 1, opérand n. Donc, la taille d'une instruction, il change, elle est variable. Donc, généralement, on a une taille fixe. Donc, on a deux solutions. Soit on choisit une taille registre, elle est maximale, il peut prendre n'importe quelle instruction. Soit la taille minimale, juste le code, ou après on charge les opérandes qui restent. Donc j'explique par un schéma. Madame. Oui. بربي كي تبدا الانستركسيون هي دوني تو كودي بعد الكودور كيفاش يفرق معناها الكود بعد لوبيرونت بعد كذاك معناها
يحسب قد من بيت مثلا ولا حكايه يوليو في les étapes de l'instruction. شو في les étapes de l'instruction يوليو. اش معناها معناتها هوني سنة لحظة أنا just je clarifie ça. Alors, هوني اش قلنا احنا في الروجيستر نتاع الروجيستر d'instruction فيه il peut être soit de taille minimale donc de taille maximale il peut prendre toutes les instructions par exemple 01 011 0 ainsi de suite هذه كل نحطوها في l'instruction في الروجيستر d'instruction هذه première solution pardon donc هذه première solution donc هوني le RI il peut prendre toutes les instructions donc et on complète 0 puisque le taille peut être non pas maximale l'instruction en cours. Donc, il y a une première solution. La deuxième solution, je ne pas. La deuxième solution, il يحط فيها الكود فهو ومن بعد يجيب opérande 1 opérande n. منين باش يعرف شنو هو النومبر d'opérandes à charger? C'est à partir du code. C'est le code qui lui dit qu'il y a d'autres opérandes à charger depuis la mémoire. Voilà. Ça répond à ta question, mademoiselle? بريسك مدام خاطر معناها حتى الكود يعني كيفاش يعرف وقت يقف اللي هذاك الكود 0001 في الكونسيبسيون نتاع البروسيسور يعطيك انت في الكونسيبتور حسب النومبر دو كان عندنا n par exemple n هو nombre d'instructions donc هوني يعرف اللي الكود c'est log 2 de n donc هو في الكونسيبسيون ديال départ il fixe قداش التايم تاع الكود معناتها c'est donné par le concepteur. اوكي ميرسي من الكونسيبسيون من الاول اي من الاول. اوكي ميرسي. ومادام بربي في الاخ اي الزيروات نورمالمون مش يتكملوا على اليسار. لا هو على اليمين وين نكملوا خاطر يشارجي دوني فيها كود وابيروند 1 وابيروند 2 يحط البقيه بالزيروات على اليمين. اوكي ميرسي. دو ريان. مدام وي بلي كي يشارجي الكود الريجستر d'instruction واللي زوبيروند وين يحطهم انا بعد يفسخ الكود ويحط لي زوبيروند خاطر هي كامل الديكوداج نتاعو هو ما بالوحده يعديهم اي بالوحده فهمت. d'autres questions? Donc on y a كمان le registre d'instruction on passe l'accumulateur. Donc l'accumulateur il permet de stocker le résultat. La notion d'accumulation vient du fait qu'on va utiliser le registre accumulateur à l'entrée et à la sortie. Exemple, calcul d'assaut. Nous avons S égale I1 3 de SI. Donc, le code programme est le suivant. Nous avons area, somme, code read only. Nous avons entry move R1 12, par exemple. Donc, nous avons add R1 R1 25. Donc, on a accumulé le résultat R1. بعد عملنا add R1 R1 32 donc زدنا greffier 32 donc comme ça on fait la somme de 12 plus 25 plus 32 accumulation. donc باش نحكيو على registre d'état. donc le registre d'état ايش فيه des flags voilà des drapeaux qui indiquent l'état du résultat. Le nombre de flags change d'un processeur à l'autre. Donc, on a un processeur, c'est le registre d'état. Donc, dans l'Arma7 par exemple, les drapeaux sont les suivants. N égale à 1 si le résultat est négatif, Z égale à 1 si le résultat est nul, C égale à 1 s'il y a retenu, V il y a 1 s'il y a débordement des éléments signés. Je vais expliquer sur un débordement des éléments signés. Donc, on a donné D égale par exemple à la 8 bits 1 0 0 1 0 0 1 0. OK. on suppose que tu as enregistré à la 8 bits. عندنا كيف يبدا زي élément signé هذا bit de signé.
Ok? Quand on fait le décalage gauche signé de D, on laisse le bit de signe intact. Donc 1 يقعد intact. On ne touche pas. Ok? وعندنا les bits qui restent. جيدوا احنا 0 à droite. Donc عندنا 0 à droite pour faire le décalage gauche. Puis يعملنا 1 0 pardon 0 1 بعد 0 0 1 et 0. Donc هوني عندنا 0 اللي خرجت. هذه الزيرو كان تخرج تمشي للفي. Donc هوني اسمها فيها débordement des éléments signés. Donc on a dépassé le format de données. Le bit qui sort va y aller vers V. Voilà. Y a-t-il des questions? اي مدام ماني تقول في اديسيون ولا حكايه يفوت النمبر دونك عندي بيت دو ديبوردمون. هوني لازم يكون élément signé معناتها عندنا بيت دو سيني وبعد كيف يديباسي البيت دو سيني هو يمشي للفي. اوكي دونك هوني لو روتوني نورمالمون في روتوني يمشي للسي كيف عندنا élément non signé هوني كيف عندنا élément signé يمشي للفي. اوكي ميرسي. دو ريان. مادام فهمت شنو الفرق ما بين الديبوردمون معناتها الديبوردمون في السيني والروتوني نتاع النون سيني. هوني كيف عندنا احنا بيت كي يخرج من هوني نعديوه للفي. كيف عامل احنا ديكالاج شو يعمل؟ يدير ان بيت ودز الباقيه بان بيت ان بيت. دونك فما ان بيت كي سور وقتها اون با في سورتي اخر بيت هو البوال بلو فور مي البيت اللي قبله. دونك البيت اللي قبله هيك تولي في الفي على خاطر عملنا بيت دو سيني. احنا اون فا فوار اون لي ديتاي في تي دي 2 ان شاء الله اليوم اللي عنده تي دي. ما فماش ديكالاج لي نومبر نون سيني معناها نحط الزيرو ما هوني باغ اكزومبل احنا نجمو نعملو نشوفوه اليوم اكزومبل في الديكالاج كي نحسبوه ديكالاج نون سيني دونك ان اس لو دي وقتها نعملو اون انسير ان زيرو ا دروات والبقيه يقعدوا هما بينهم 0 1 0 0 0 0 استنى فما ان في الوسط دونك 0 والان اللي يمشي يخرج هذا كيف مش يخرج يمشي للسي يمشيش للفي. خاطر اسمها ديبوردمون هوني عملنا اليمون سينيي اي نون با نون سينيي. اوكي كيف عندنا بيت دو سيني كيف فافير الديكالاج سينيي وقت نحطو في الفي. البيت دو سيني نخليوه انتاكت اون في لو ديكالاج البيت كي سور سي افون لو بيت دو سيني. اوكي واضح؟ مادام بور كي يبدا النومبر نون سيني وقتها الفي شنو تكون فيها في الريجستر ديتا معناها ما تنجمش تكون زيرو خاطر وقت تقولش عليه عملت ديكالاج نتاع نومبر سيني. فهمتني مادام معناها بار اكزومبل عندي نومبر ماهوش سيني اذا باش يصير ديكالاج الزيرو ولا الان ولا اللي تحب انت باش يمشي للسي نتاع الريجستر ديتا. معناتها الفي وقتها شنو يكون فيها زيرو ولا ان ساشون كو الفي ما نستعملها كان في لي نومبر سيني معناها. لا يحطوها باغ ديفو زيرو راه خاطر ما يستعملهاش. انت ما تستعملها كي حاجتك بها تستعملها ما حاجتك بها ما تخليها في الزيرو. اوكي داكور. alors on va faire un exemple. donc عندنا البروغرام suivant عندنا احنا عملنا موف مش عملنا انستركسيون فيها كومباريزون. دونك لي انستركسيون اللي ما تعرفوهمش هوني هو سي ام بي بي ان او. دونك سي ام بي اش تعمل؟ دونك هوني سي ام بي R1 E. Donc qu'est-ce qu'elle va faire? Elle va faire une mise à jour de registre d'état. Donc mise à jour de registre d'état avec la différence. Avec le résultat de R2, R1 moins R2. Donc je n'ai je te par exemple R1 فيها ولا R1 فيها 25 il y a le 25 والR2 فيها 30. Donc quand on va faire la différence de R1 moins R2
Donc R1 moins R2 égale moins 5. Donc هذا الريزلتا بالنسبة ل R1 شو يصير؟ فيها اللي فيه البيت NZ CV. Donc هوني ال N égale à 1 خاطر الريزلتا نيجاتيف. Z égale à 0 خاطر الريزلتا non nul. و C égale à 0 و V égale à 0. Donc هوني أي ما نبدلوش ال C و ال V وقتها نحطوهم زيروات. Alors donc, le comparaison qui me comme il fait la mise à jour de registre avec le registre R1 moins R2 sans sauvegarder le résultat R1 moins R2. Donc, on y CMP sans S. Donc, S elle va faire la mise à jour de registre. À l'instruction de comparaison, il ne faut pas ajouter S. Elle change de registre d'état. OK? واضحة؟ CMP واضحة CMP ولا؟ مادام كتبت عليها عندي اديسيون. وي احكي احمد نسيت. أي أحمد. ماشي. كي تبدا عندك اديسيون مادام شنو معناتها الموكلي اللي تستعملوا؟ CMN. CMN. اوكي. باش نشوفوا هذا في تي 3 صار لي انستركسيون دو كومباريزون الكل. وي مادموزيل. شكون كان باش يسأل سؤال؟ مادام انا مادام معناها سي ام بي ما نزيدوهاش اس جمله خاطر ديجا تعمل ميزاجور نتاع الريجستر ديتا وحدها. اكزاكتومون. داكور ميرسي. دونك هوني فما بي ان او. دونك بي ان او تيست معناتها sauter. Donc saut à test si le résultat de l'opération suivante est non nul. معناتها z égale à 0. Voilà, donc BNE pour dire sauter si le résultat est non nul. Dans la comparaison اللي قبلها. Donc هوني في البروجرام باش يصير باش نعملوا move R1 25 move R2 30 باش نعملوا comparaison R1 و R2. Le BNE, est-ce que la condition est vérifiée? Oui ou non? Oui. Oui, donc on va sauter vers test. Donc on saute vers test. add R1 R2 مش باش نعملوها. نعملوا تيست add R1 R2 R2 stop et stop. Donc ال RH باش يكون فيها 60. واضح؟ فهمتوا كيفاش عملنا ولا مش واضح؟ Je l'explique de plus le programme. اي مدام s'il vous plaît. الله يبارك. مدام حاجة أخرى بخلاف التيست ككلمة. نجمو نستعملوا أي اتيكيت ما يكونش موكلي. ما نجموش نعملوا اد بي ان اد. نعملوا بي ان ان موكلي كي ني با ان اتيكيت كي ني با ان موكلي. فهمتني؟ أي أوكي ميرسي. مادام بلي بي ان او شنو هي بالضبط؟ شنو هي الابريفياسيون تاع شنو؟ بي نوت ايكوال. برانش if not equal. d'accord, merci. Donc هوني je réécris le programme. لحظة. مادام تعمل اد R1 R2 R2 مش هي R1 إيجالة R1 بلس R2 بلس R2 ولا تكراجي الفالور R1 معناها ما تاخذ. عاود اسألني مدموزيل ما نسمعش فيك الباهي. عاود اسألني. نعملوا اد R1 R2 اد R1 R2 R2 تكراجي الفالور نتاع الار1 وتحط في الار1 R2 بلس R2. اي تكراجي الفالور نتاع الار1.
معناها كي تعمل اد R1 R2 تولي في R1 تولي فيها R2 هيك. R1 تولي R1 هوني تولي فيها 2 R2. لا مثل الانستركسيون اخرى قلت لك كي تعمل اد R1 R2 تولي ال R1 فيها R2 عبارة عملت هون. لا ما نجموش نعملوا اد R1 R2 لازمنا 3 registres. Ok. Et donc on revient au tableau. هوني donc احنا عندنا par exemple قلنا move R1 dièse 25. بعد عملنا move R2 virgule dièse 30. Donc عملنا CMP R1 R2. اوكي بعد BNE تيست. بعد عملنا add R1 virgule R1 virgule R2. بعد test add R1 virgule R2 virgule R2. بعد stop. Alors هون ايش باش يصير ال R1 donc l'instruction 1 R1 va être affecté par 25. بعد R2 نعملو 30. بعد نعملو هوني ال NZCV donc هوني Z égale à 0. donc باش نعملو الانستركسيون الاولى الانستركسيون الثانيه. بعد نتعادلو CMP. بعد BNE test. وقتها la condition est vérifiée, on va sauter vers test. donc ال R1 باش يكون فيها R1 égale 2R2 اللي هي 60. اوكي مادام شنو الكونديسيون اللي فيريفي؟ الكونديسيون اللي قبل عمل كومباريزون هوني ولا عمل NZCV عملنا Z égale à 0. donc هوني BNE veut dire saut à test si la condition نتاع Z égale à 0. est-ce que Z égale à 0 ou non? la comparaison. Oui, on saute vers test. Quel Z égale à 1, on saute pas. Ok? واضح الناس كلها j'explique de plus. ما فهمش عاد فسرله. لا لحظة ما تدري شوف هذا الكود نتاع الايف. احنا الكود نتاع الايف اللي نكتبوه باغ اكزومبل في السي كي يترجم في الاسامبلور يولي هكا بالبي ان او هكا. Exactement. هذا التراديكسيون نتاع الايف. D'autres questions? Oui, je vous écoute. علاش تيست تاع الزيد مش على مادام مش الايف عاد الجو تو هذه ماهيش الايف خاطر الايف كي تبدا صحيحه تدخل هوني هذه تبعثك للليبل اللي بحذاها معناها وقت اللي تبدا لكن هوني كان عليها على si la condition est vérifiée, on saute vers test. باش تعمل un traitement, quand la condition non vérifiée, on fait un autre traitement. Donc on peut faire comme équivalent de if. Ok? D'autres questions? مادام كان الكونديسيون ماهيش فيريفيي ما باش تعمل الاد ومن بعد باش تعمل التيست معناها منا ولا منا باش تعملها التيست ولا تعداها. Par exemple, si la condition n'est pas vérifiée, on peut par exemple هذه فعل 30 عنا 25 ال R2 تولي comparaison نتاع R1 و R2 دي Z égale 1 وقتها ال BNE تيست ما يعملهاش تولي add R1 R2 donc هذه R1 باش تولي فيها la valeur قداش 25 plus 25 ça fait 50
اوكي ومن بعد يعمل اد R1 R2 R2 تولي R1 فيها 50 مره اخرى. اوكي معناتها هوني يعمل لي انستركسيون هذا يعمل هكا يتعدى يمشي للتيست وبعد يمشي للتيست اللي بعده وبعد يتعدى الاخرين. اوكي واضح مدموزيل؟ معناها مادام يعملها التيست اي يعملها هي. اما هوني كان احنا نحبوه ما يعملهاش نزيدوا كونديسيون واحده اخرى نقولوا بي ايكوال. بي ايكوال معناتها سوتي سي ريزولتا ايغال معناتها زائد ايغال 1 وقتها التيست ما يعملهاش. معناتها احنا كيف نحبوا نعملوا دو كا واحده يعملها واحده ما يعملهاش نعملوا دو تيست. واضح ميرسي. مادام تنجم تكتب لنا مان نتاع اذا نحب نعمل هكا ولا هكا معناتها اللي كنت تحكي عليهم يمين تا هوني لحظة نعملوا alors move كالعادة R1 virgule 10 25 move R2 virgule 10 30 par exemple. نعملوا BNE لا CMP قبل CMP R1 R2 من بعد نعملوا BNE test B نعمل par exemple هوني instruction add R1 virgule R1 virgule R2 ok ونعملوا هوني B equal test 2 ok test يعمل add R2 R2 test 2 نعملوا sab par exemple R1 R1 R2 و stop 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 donc هون ايش باش يصير كيف يعمل هو الكومباريزون entre 25 و 30 il va y aller vers test ok كان غادي يعمل تيست وبعد يتعدى للساب كان ايكوال يتعدى طول التيست ما يعملش تيست هذي اوكي واضح مادام والات R1 R2 هذيك شنو مشي يصير فيها وينها اللي فوق التيست ما بين التيست والتيست 2 في alors هذي كان الكونديسيون ني با لا كونديسيون اي فيريفيي كان BNE تيست معناتها هوني في الكام تاعنا ما يروحش باش يعملها زد يقال زيرو كيف تبدا زد يقال يعملها معناتها هذه l'instruction il sera faite seulement si z égale à 0 مادام لو فرضنا انه عمل نقز للتيست مش يعمل اكزيكسيون للانستركسيون ذيك بعد مش يلقى مادام اللي تحتها اللي هي تيست 2 هذيك مش يعملها ولا يعملها تتبيه اي واضح d'autres questions donc هي الاد R1 R2 هي الانستركسيون اللي مش تعمل سي الانستركسيون فيها ان او هي تتعمل سينو كان زد يقال 1 مش تعمل متى سي زد يقال 0 ما تصيرش d'autres questions مادام لي دو تيست اللي تحت البي ايكوال هذوك معناتها الزوز تابعين البي ايكوال
ولا الستار اللي جوست تحتها؟ البي ايكوال هذا اغزر لي كان زد هوني كان عندنا زد ايكال ازيرو في الكا هذا معناتها وقتها اش مش يصير باش نعملوا لانستركسيون هذه بعد هذه بعد هذه بعد condition est vérifiée on va sauter v va b equal la condition n'est pas vérifiée on va faire test لا pardon انا غلط donc استنى donc la condition est vérifiée هذه بان test est juste donc هوني il va sauter vers test اوكي كان توا عندنا زد بدلنا هذه الفالور نتاعنا 25 تولي زوز 25 وقتها زد ايكال 1 وقتها يتعدى من الانستركسيون هذه للانستركسيون اللي بعد الكونديسيون اللي با فيريفي il va faire add ومن بعد البي ايكوال الكونديسيون اي فيريفي il va sauter vers test 2 اوكي دونك التيست ما يعملهاش اوكي دونك هوني كان عنده زد ايكال 0 وقتها الانستركسيون add R1 R2 ما يعملهاش كان عنده زد ايكال 1 l'instruction add R1 R2 R2 ما يعملهاش اوكي او مادام كي يبداو مادام نوت ايكوال مادام الزوز مش يعمل تيست 1 وتيست 2 هكا ولا لا نوت ايكوال ما يعملش البي ايكوال تعدلهاش خاطر انا صوتي احنا فير تيست لا مادام هي صوتي فير تيست اما تحت فما تيست 2 فما الانستركسيون تاع تيست 2 يعمل الانستركسيون تيست 2 اما ما يعملش الفيريفيكاسيون بي ايكوال تيست 2 هذه ما نجزلهاش اي اوكي واضح d'autres questions مدام وي مدام كي يعمل بيانو تيست ما يتعدى للتيست وتيست 2 عاش باش تعدى عليها مدام ما همش ايكوال باش يعمل تيست 2 وقتها نجمو نعمل هذه فهمتني مدام ما ينجمش يعملها تيست 2 اغزر لي هوني ليزانستركسيون اللي ما يعملهمش نعملوا احنا كاين حاجتنا باش يعمل ليزانستركسيون في زد ايكال 0 اللي ما يعملهمش زد ايكال 0 هي هذه اوكي في اد R1 R2 وفي كيف يبدا زد ايكال 1 الانستركسيون اللي ما يعملهاش هي هذه اوكي دونك هذا معناه مش عليكم بالايف ما يعملهاش في وسط لي فالور دونك احنا اون شيخ حسب اللي نحبوا نعملوه نحطوا شنو لي كونديسيون اللي يعملهم ولا ما يعملهمش اوكي واضح مادام باقي ما فهمتش علاش يعمل تيست 2 معناتها هو البي ان ام نتاع معناتها تيست الاولاني كهو تيست 2 تبع البي ايكوال اوصل لي احنا كان ما عملناش بي ايكوال تيست 2 وقتها اد R1 R2 R2 مش يعملها احنا نحبوا ما يعملهاش نحبوا يتعدى الساب وقتها ينقص طول الساب كان هو عنده سيد ايكال 0 وقتها يتعدى لها اوكي احنا معناتها هو يبدا عنده زد ايكال 0 يهبط للتيست معناتها من بعد ما يتعدى ويسوتي وكل شيء باش يوصل اخر ايتاب باش يوصل لها هي التيست اد R1 R2 R2 ماهوش باش يتعدى للتيست ساب فهمتني انت تحبوا ما يتعدلهاش التيست 2 هو يتعدى هو اغزر اللي احنا في البروجرام هذاش عندنا دي انستركسيون اللي يتعداو كيف زد ايكال 0 دي انستركسيون كيف يتعداو في زد ايكال 1 دونك احنا حسب احنا اش نحبوا نعملوا كان لي انستركسيون اللي نحبوا نعديوهم في الزد ايكال 0 نحطوهم تحت بي ان تيست هذا واللي لي انستركسيون اللي نحبوا جوست نعديهم في الزد ايكال 1 نحطوهم تحت الاد كل واحد كل مره عندنا شنو الانستركسيون اللي نتعاملوا وما نتعاملوش اوكي احنا شنو البيت نتاع البروجرام تاعنا واضح مادام ملكي تتعدى زيدنا فلاش روج في زد 0 نعم قلت لنا تيست 2 تتعدى زيدها فلاش روج معناها في البارتي تيست 2 اون فيت هيك تتعدى للتيست بعد التيست تهبط للتيست 2 ما عندها حتى شيء يوقفها تتعدى الانستركسيون اللي بعدها هي ناقصها فلاش معناها هذيك علاش نبيت معناها ما فهمتش عامله فلاش اوكي هكا البروجرام يقف قبل ستوب ما يتتعدى للتيست بعد اللي تحتها بعد اللي تحت اون فيت راهو مادام فما كونفيزيون اللي هي الايف
تنجم تخدمها بهذه معناتها بارانالوجي. اما راهي هي الحقيقه الانستركسيون اللي تشبه هي جو تو ليبل، معناتها انت تقولوا امشي الغادي كان معناتها الانستركسيون هذه موجوده. خاطر احنا في الايف اللي في وسط الايف ما نرجعولوش ولا ما نعاودوا نتعداو عليه في حاله معينه، معناها هذيك علاش هي بعيده شويه على الايف. البرانشمون elle permet de faire le if البوكل والواي الكل تعملهم بالبرانشمون الكل حسب انت كيفاش حطيت اللابيل نتاعك. ما عندناش هوني انستركسيون في الارماسات اسمها if دونك ليكيفالون نتاعها نعملوها سواء الاف والواي والبوكل الكل نعملوهم بالبرانشمون avec le branchement avec des conditions. اوكي دونك كلهم نستعملوهم للبرانشمون. اوكي c'est bon, d'autres questions? Donc on revient au cours. Donc le compte ordinal, il fait quoi? Il contient l'adresse de la prochaine instruction exécutée. Ok? Donc, est-ce qu'on a toujours le compte ordinal et l'adresse de la prochaine instruction? Non. Si le programme est simple, c'est simple, pas d'instruction de branchement. كلهم فيهم add ou sub ou ainsi de suite. Le compteur va prendre l'adresse de l'instruction suivante. Si le programme est complexe, comme l'exemple le compteur ordinal va prendre une adresse différente de l'adresse de l'instruction suivante. حسب l'instruction de branchement اللي عندنا. Donc, نرجع l'exemple. Donc, avant de faire l'exemple, je vais les instructions de comparaison. Donc, on y fait les instructions de branchement, qu'est-ce qu'on a? On a deux types de branchement, soit B étiquette ou B condition. Donc, le B étiquette qui m'a fait شفناها stop B stop. نجمو نعملو في البعد في البوكل B loop directement يرجع لللوب ولا حاجنا بيها احنا. هنشوفوا exemple في TD3 ان شاء الله. Donc, avec condition هي B condition étiquette. شعنا بالcondition عنا B equal B not equal BCS BCC ainsi de suite. Donc نبداو. Donc B equal كي شفناها توا Z égale à 1. Donc وقت نعملو B equal ونكتبو par exemple la signification تاعها c'est que Z égale à 1 ou la signification ça fait égal. BNE veut dire Z égale à 0 معناتها non égal. CS si C égale à 1 si on a un retenu. CC si on n'a pas de retenu, c'est égal à 0, pas de retenu. B minus BMI pour dire n égale à 1, résultat négatif. BPL si n égale à 0, positif. BVS si V égale à 1, dépassement. BVC si on a V égale à 0, pas de dépassement. On y a B high si supérieur strictement. BLS inférieur strictement. Greater GE pour dire greater or equal معناتها supérieur ou égal. BLT supérieur inférieur ou égal. Donc GT supérieur LE supérieur. Donc هوني هذم في les instructions de comparaison لازمكم تعرفوا B equal B not equal و B minus B PPL. البقية الكل كان يستحقوهم نفكركم فيهم مش معناتها. OK? Donc on va faire un exemple. هوني par exemple, nous jouons le programme qui a move R1, R2, R1 25, move R2 30. Le compteur ordinal, l'instruction 1, il va prendre l'adresse I1. L'instruction I2, il va prendre l'adresse de I3. L'instruction I3, il va prendre l'adresse de I4. Le BNE test, il va sauter. Il le test. Donc, la condition est vérifiée, donc il saute vers I6. وبعد في الاي 7 يمشي الاي 6 وبعد الاي 7 يقعد في الاي 7. واضح الكونتور اوردينال j'explique de plus. Y a-t-il des questions? Alors, des questions? Oui, non. معناه مادام هو جوست ياخذ لي زادريس نتاع لي انستركسيون اللي جايين وكا. اي معناتها هو الكونت اوردينال فيه ديما l'adresse de l'instruction suivante. OK. Alors
واضح البرانسيب ولا j'explique de plus? C'est bon? مادام كيفاش الريجستر ديتا يأثر على الكونتور اوردينير قلتها هوني وقت حسب الكونديسيون اسكو z égale à 1 il ne saute pas, si z égale à 0 il saute. Donc حسب الفالور de la registre d'état هو il va sauter ou pas. Voilà. D'autres questions? مادام بلي تنجم تعاود لنا انه هما لي انستركسيون دو برانشمون اللي نشدوهم معناها والاخرين نتلفوهم تلفوهمش الكل. اللي معناتها تعطيهم لنا انت. Donc b equal b not equal b minus و bpl 4 هذم تاع z égale à 1 و z égale à 0 ومتاع n égale à 1 و n égale à 0. OK? C'est bon? Alors, on complète. Donc, le programme, c'est bon. Donc, on va chercher le pointeur de pile et pile. Donc, par exemple, nous avons le pointeur de pile et pile, il sert à quoi? Il sert à appeler ce programme. Donc, on y fait l'appel de ce programme. On a un programme principal, fait des programmes. On a des appels de ce programme. Donc, on a le programme principal, fait l'instruction 1, l'instruction 2, l'instruction ainsi de suite 3, instruction 4. وبعد عندنا في البروجرام l'instruction I1, I2, I3. بعد un appel. Donc, هوني شو نعملوا؟ Donc, نعملوا في التابلو. Donc, هوني البروجرام principal نتاعنا. Donc, قلت لكم PL pour faire l'appel ce programme. Donc, هوني عندنا instruction 1. في l'instruction 2 و l'instruction 3 فيها PL sur programme 1. بعد instruction 4. OK? Donc, puis on a un programme 2. Si I1, puis I2, l'appel à Mtouine. Donc, on appelle SPR2. Donc, تعدي هوني I13. OK? Donc, هوني بشو ال SPR2 عندنا البروجرام نتاعنا. دونك باش يصير في الاكزيكيوشن نعملوا احنا دابور حتى الاكزيكيوشن تاع البروجرام بعد نمشيو للبروجرام 1 ومن بعد نكزيكوتيو البروجرام 2 حتى لابيل بعد نكزيكوتيو البروجرام 2 puis on revient l'instruction I3 بعد on revient l'instruction I4. Donc هذا pour faire ce retour on a besoin de quoi? On a besoin de pile et pile. À l'instant T0 وقت البروجرام دو ولا مبدا donc initialement le pile elle est vide. Donc vide هذا البيل نتاعنا le pointeur de pile il pointe vers rien, vers nul. Ok? Donc à l'instant T1 هذه هوني شو باش يعمل؟ تولي عندنا البيل فيها الفالور نتاع l'adresse de retour اللي هي adresse I4 plus une autre information باش نشوفوها من بعد شنيا. Ok? ومن بعد le pointeur de pile est pile, le pointeur de pile il pointe vers cette première valeur. بعد à l'instant T2 هذه هوني T2 on va ajouter une autre valeur اللي هي l'adresse de retour I13 plus la valeur أخرى قاعدة هي بينها l'adresse I4 plus une autre information نشوف شنو هي l'information. Ok? Donc هوني يمشي بعد هوني في التي 3 اللي هو الفان du programme 2 وقتها le compteur ordinal va prendre l'adresse de retour موجودة في هوني le compteur ordinal va prendre la valeur de l'adresse de I3 من البيل
والبيلة elle va être dépilée وقت نحيو الفالور نتاعنا الأولى ومن بعد في l'instant T4 on revient للبيل qui est vide donc on revient l'état الأولى واضحة؟ شكون فهمش نعاود نفسرلو؟ بدنا نمشيش تعاود. Je leur explique. احنا عندنا un programme principal فيه normalement l'exécution se déroule comme suit. نمشيو البروغرام principal I1 I2 I3 I3 مش نمشيو للبروغرام 2 كيف نمشيو للبروغرام 2 معناتها الكونت اوردينال va prendre l'adresse du programme 2 donc هوني هذه l'étape الثانية اوكي هوني الثانية نعملوا l'exécution نتاع البروغرام 2 وبعد نمشيو للبروغرام 2 في البروغرام 1 هذه باردون هذا البروغرام 1 وبعد نمشيو نعملوا ce programme 2 puis on revient exécuter ce programme 1 puis on complète ce programme 1 puis on revient le programme principal. Pour faire l'exécution de ce déroulement, on a besoin de pile et pile. Donc initialement à t égale à 0 le pile elle est vide ما فيها حتى شيء. وقتاش تعبى البيل à l'instant où on a un appel. Quand on a un appel, on fait appel, on sauvegarde l'adresse de retour. Donc on sauvegarde l'adresse de I4, ok? Plus une autre information, je vois je n'y ai pas. On bat, fait l'instant T2 où il va vers un autre programme, وقت اللي لازمنا نعملوا sauvegarde نتاع l'adresse de retour الثانية اللي هي l'adresse I13. On bat, une fois comme l'exécution de ce programme 2, on va dépiler la valeur هذه تمشي الكونتور l'adresse de retour تمشي الكونتور ordinal ونمشيو l'exécution نتاع l'instruction I13 نعملوا l'instruction I13 بعد نكملوا البروغرام programme 1 تعديو نرجعوا للبروغرام principal pour revenir وقتها on dépile la valeur نتاع البيلة اللي فيها l'adresse de retour I4 والبيلة elle devient vide. واضح؟ Oui ou non? شكون فهمش نعاود نفسرلو؟ Alors, oui, je vous écoute. Normalement, ça va, madame. نعم؟ قلت لك normalement, ça va. Oui. Orzelé. Quelle est l'information qui reste à sauvegarder à part l'adresse de retour, d'après vous? L'état. L'état. Donc, avant de quitter un programme, on doit sauvegarder l'état, le registre d'état. Donc, quelle est l'information? On sauvegarde RE متاع RE متاع I2. Donc, à l'instant, avant de partir, on sauvegarde RE متاع I2. هوني في البروغرام ce programme 1, on sauvegarde le RE متاع I1. I11. OK? Donc, avant de quitter le programme, pourquoi faire? Pour assurer l'indépendance d'exécution entre le programme principal et ce programme. Donc, l'exécution se fait indépendamment, mais حاجتنا احنا بالريزلtat et non pas l'influence du résultat sur le programme lui-même. OK? واضحة الفكرة الناس الكل؟ Donc, si on ne sauvegarde pas l'adresse de le registre d'état, qu'est-ce qu'il va يصير? L'UC exécute à l'intérieur de ce programme va influencer l'exécution du programme principal ou le programme de l'1. Donc, احنا ما نحبوش هذا، ما نحبوش اللين هذا. Ce lien, on le coupe par quoi? Par l'adresse, par le registre d'état. Le registre d'état, avant de quitter, on le sauvegarde. OK? D'accord. Donc, je reviens au cours. Donc, on a l'exemple de le pointeur de pile et pile. Donc, initialement, la pile elle est vide. Elle pointe vers, ou le pointeur de pile pointe vers nul. Donc, à l'instant T1, il va quitter le programme principal. Il va y aller vers le programme 1. Le compteur ordinal va prendre la valeur de l'adresse du programme 1. Le pile, il contient l'adresse de retour plus le registre d'état de I1.
دونك هذه البلوس جوست كونكاتيناسيون ماهيش بلوس معناتها اديسيون. دونك هوني le pointeur de pile est pointe vers cette case. Donc, on a empilé par l'adresse de I4 plus le registre d'état de I2. À l'instant T2, qu'est-ce qu'on a? Le compteur ordinal va prendre la valeur de l'adresse de I2, de PR2. Le pile contient l'adresse de retour de R2 et PP pointe vers cette case. Donc, هذه عملنا أنا صورتها هوني بالتحت ولا فوق مش مشكلة. نعرفوا شكون la première case qui sort qui entre. À l'instant T3, on va faire une dépilation de l'épile médiane. Donc, on y dépilement, pardon. Donc, le compteur ordinal va prendre l'adresse de I3 et le E va prendre le registre d'état avant de quitter le 1. Et donc, la pile va être dépilée d'une case. Et donc, elle va pointer vers la première case. À l'instant T4, qu'est-ce qu'on a? À l'instant T4, on a CO égale l'adresse de I4, RE va prendre le RE de I2, et la pile va être dépilée, et la pile devient vide, donc le pointeur de pile, il pointe vers nous. Donc, on y le nombre de branchements est limité par quoi? Si on veut faire des appels imbriqués, combien le nombre d'appels imbriqués on peut faire? قداش البيل يهز؟ قداش d'appels imbriqués on peut faire? معناتها appel imbriqué معناتها كيما l'exemple اللي عملناه في الشيما c'est qu'on a un appel فوسط un appel واحد آخر هيك معناتها appel imbriqué. Combien d'appels imbriqués on peut faire? قداش البوينتور بيل يهز مدام؟ Ça dépend de la taille de la pile. Donc la taille de la pile هي بيدها nombre d'appels imbriqués. Donc appel فوسط appel. واضح؟ Donc on revient au cours. Donc, maintenant, je vais à l'instruction. L'instruction, qu'est-ce qu'elle peut avoir? Elle peut être soit arithmétique, qui m'amène l'add ou le sab, ainsi de suite. Elle peut être logique. Elle peut m'amener l'and ou l'XOR ou le IOL, ou le BIG, ainsi de suite. Les instructions de transfert de registre et de mémoire, LDRB ou le STRB ou le SCM, ainsi de suite. Les instructions de branchement, le BLE, BNE ou BL. Les instructions de comparaison, qui m'a CMP. Il y a différents modes d'adressage. L'adressage, c'est la méthode de présenter une donnée dans l'instruction. Alors, elle peut être immédiate. C'est qu'on donne directement l'instruction, donnée dans l'instruction. Dans le move R1 25. Alors, elle peut être implicite. Implicite. D'après l'instruction, on sait qu'est-ce qu'on va faire. Par exemple, LCB. LCB, B va être incrémenté de 1. B, c'est un registre موجود في 80-85. Donc, معناش من l'instruction هذه في الأرماسات. B. وعندنا direct. direct, on donne directement l'adresse de données à charger. Alors, بالنسبة للأرماسات, on n'a pas d'adressage direct. ما نجموش نعملوا LDRB. Donc, j'explique. L'instruction STA 2000 H, c'est une instruction au 80-85. Donc, 80-85. Est-ce qu'elle veut dire qu'on sauvegarde l'A, on sauvegarde le registre A, le registre A dans la mémoire à l'adresse égale 2000 en l'exact. OK? Donc, احنا في الارماسات on peut pas faire LDRB R0, on donne l'adresse directement, on peut pas le faire. هذا معناش. Donc هكا 2000 مش باش نعملوها. علاش؟ خاطر هو سي ريسك، مور ريسك.
Donc cette instruction elle est interdite. Donc هوني هذه elle est interdite في الارماسات. علاش؟ خاطر l'adressage index direct il n'est pas permis في الارماسات. على خاطر قلنا c'est une architecture risque. Donc armasat est risque. Donc il réduit le nombre d'adressages. مدام ما فهمتش علاش مدام السبب. هوني قلنا احنا ريسك معناتها نعمل séquenceur câblé. Donc si tu as un séquenceur câblé, tu réduis le nombre d'instructions. Parmi les instructions qu'il a réduit, c'est l'adressage direct. OK? Par définition d'architecture, madame قالت quand je réduis le nombre d'instructions, l'adressage indirect match start field. Il a réduit le nombre de modes d'adressage. Parmi les modes, il a réduit l'adressage direct mais ما يسمحهاش. OK? يعني ما عندش سبب جوست حاب يعمل ريدوير وكهو. هوني puisque هو séquenceur câblé. Il faut choisir entre les mots d'adressage. Parmi les mots d'adressage, il نحى l'adressage direct. في الكونسيبتور نتاع الارماسات lui-même. OK? معناها مادام جوست الكونسيبسيون نتاعو معناتها الديفينيسيون نتاعو هو كيف مش دي ريزون اللي معناتها نتاع معناتها هو ماهوش compatible معاه ولا حاجة. Juste dès le départ, il a dit que l'adressage direct, je vais l'enlever. Donc, on a l'adressage direct. OK? OK. باهي. ومن بعد عندنا الانdirect par registre كيما شفناها في الارماسات RDRB R1 R2 معناتها R1 va prendre le contenu de la mémoire à l'adresse R2 indexé كيما شفناها في CD LDRB R1 R2 معناتها R1 va recevoir le contenu de la mémoire à l'adresse R2 plus R3. ونو هكا كملنا chapitre 2. Y a-t-il des questions? مادام عندي كيستيون على البوانتور بيلي. Vas-y. مادام توا البوانتور بيلي هو ريجستر ولا؟ C'est une zone mémoire كلها معناتها مش ريجستر كهو. اي معناها الادريس نتاع الانستركسيون نتاع السوبروغرام الجاي تتحط في الميموار. ادريس روتور نحطوها. اي في الميموار برينسيبال مش في ريجستر. لا هي سي اون زون ميموار موجوده في البروسيسور لي ميم مش في الميموار برينسيبال. وين بالضبط في ريجستر ولا؟ اغزر لي هذه 60 بيل صغيره بالكل موجوده في البروسيسور. اي وين بالضبط في البروسيسور؟ في شنو وين بالضبط في وسط البروسيسور معناتها هوني شو اسمه المانيبيولاسيون نتاعها لي ديفيرون دو روجستر. علاش؟ خاطر باش تستعملوها كوم فيها بيل بوينتر معناتها اللي فو لاست ان فيرست اوت. ما نستعملوهاش كيما روجستر اي فالور نكرازيو ناخذوها الفالور نتاعها. اما هذه نستعملوها كوم ان بيل معناتها كيما سون دي روجستر امبيلي les uns sur les autres مي المانيبيولاسيون نتاعهم ايشونج. ماهيش كيما انت حاجتك بروجستر في الريجستر دوني تدي اكراز الفالور نتاعها وتبدل الفالور نتاعها ديريكتومون في البوينتور دو بيلي لا بالكعبه لازم اللي بدلته الاول هو يتبدل الثاني اللي خلوه هو اللي يخرج اخر واحد. مادام في عندها تايم معينه معناها نجموش اي تبدا عندها تايم معين. مثلا يقول لك هو النومبر دو برونشمون ça fait de appel imbriqué ça fait 4 ولا 5 على خاطر التايم تاع البيلي صغير هيك شي يجي يهز مي هي مش كبيره برشا معناتها سون دي روجستر كي سون امبيلي les uns sur les autres. اوكي واضح. لا ميرسي مادام. وي مادام والبوينتور بيل يبدا lié directement le registre d'instruction. مش الروجستر دانستركسيون. هوني احنا عندنا السيكونسور سي لوي كي فا ديسيدي في الفالور من الكونت اوردينال. انت باش تقول له انت الكونت اوردينال مش ياخذها كان عنده ابل بروغرام ياخذها من البيلا. اوكي. D'autres questions?
مادام ما فهمتش شنو هو الفرق بين الادريساج اندكسي والادريساج ديريكت، جوني كيف لا الاندكسي ديما on a deux registres LDRB R0 R1 R2 R0 R1 R2 donc R1 نحطوا فيها l'adresse du tableau والاخرى نحطوا فيها l'indice ولا ديريكت تحط ديريكتومون l'adresse نتاعك هيك سي با بيرمي في الارماسيد. دونك باغ اكزومبل في 80 85 نستعملوا STA 2000 وقتها الA نحطوها ديريكتومون في 2000. Donc c'est un type d'adressage qui diffère d'un معناتها si tu changes d'adresse le mot d'adressage tu changes de code يحسبها هو instruction واحدة أخرى parce que فما étapes différentes في وسط l'instruction. مثال كان في يعني في الادريس هيك وقتها هو البروسيسور ديجا معناها حاجزها واني طلبته انه باش فرصته انه باش يحط فيها شو يعمل وقت؟ لا انت كان حاسك فالور في الميموار tu vas l'effacer tu changes la nouvelle valeur. اوكي دونك هوني كملنا الشابيتر نتاعنا 2. لا بروشين فوا ان شاء الله نبداو شابيتر 3. اوكي دونك نزلت لنا سيونس واحده قبل ديس. مدام وي احنا اللي قريناه توا معناها اسكو يعدينا الدياس معناها ولا مازلنا عليه معناها وصلنا النيفو اللي نجم نعديو به الدياس ولا لا؟ يعدينا الدياس يعدينا. علاش؟ مادام خاطر والله الحقيقة البريود هذا ياسر كثرت علينا معناها راتراباجات وقراية وكور وتدي قلنا كان فما بوسيبيليتي جمعة جاية يا معناها نكملوا تدي كهو ولا مفيد ما نكملوش نقرا في الكور معناها نكملوش الكور. عليه لا والله تعبنا يا مدام حاول نرتاح شوية. مدام نجمو اونسو اتخاب شوية خاطر بالرسمي راهو كونتيتي نتاع القراية ياسر كبيرة وفي بريود صغيرة ما عندكش فكرة كلي بالرسمي ماذا بينا هكا معناها شوي وقت باش نجمو نرترابيو. نجم نعمل كما مثلا شابيتر ميموار ويكون داخل في الاكزامان تاع الديس. اي نقراوهم. اي مش هذيك المشكل مدام احنا ما نعرفش كنا حتى اللي في انا جست الجمعة الجاية جست الجمعة الجاية ماذا مادام مشكلتنا وقت نحن مش مشكلتنا الدرس يدخل في دفوار ولا مشكلتنا الوقت ما فهمش باش نفهموا حتى اللي فاتنا. فهمت كيف يا مدام؟ اي شنو الحل؟ مش مشكلتنا درس كان جت مشكلتنا دروس نورمال مشكلة وقت مدام. مادام الجمعة الجاية كان ما يقلقكش تقرينا معناها انت اليوم باش تقري تي في جروب 2 في بالي. اي الجمعة الجاية الجروب تي في مش قاري جروب الجروب هذا السمين هذا والسمين الجاي نقري جروب. تقارينا نحنا جروب 1 السمين الجاية من غير ما تقارينا كور كان ما يقلقكش بيان سور. تحبوش كور الجمعة الجاية؟ باش نجمو راترابيو اي مدام بالرسمي مانيش عارفين نشدوها معناها. والله مدام ما حبيتش نحكي جملة مادام كان انت يا اخي ماكش معناتها حاسه اللي احنا لافونسمون في اللونين ياسر قوي معناها مادام بارابور. لا لافونسمون اقوى من اون ديريكت. اي فوالا انت ما تحس معناتها سي بون وصلنا اللي حشنا بيه معناها ما نجموا معناتها اون سو بيرمين معناتها السيونس تاع الكور هذيك ياما نوخرها انتو كبعد الديس كي نلزم معناها خاطر بالرسمي مادام راهو معناتها انت صحيح معناتها ترى ماتيرك وكل شيء والافونسمون نتاعك والبروجرام وكل شيء ما راهو عندنا احنا 11 ماتير نفس الحكايه واي واحد يقري اونلاين تو قاعد يعمل في نفس البريسيون معناتها مادام احنا نحاولوا معناتها وما فما بروفيت مؤخرين معناتها ما نجموش نقولوا لهم ما تقريونيش معناتها احنا ديجا الجمعه الجايه عندنا حاجات نقراوها باش نعديو عليها فهمت مادام هذاك عليه راهو ونيت هكاك على اي كان ما تحبوش السيونس الجايه ما نعملوش كور ما نعملوش مش مشكله نعملوا بعد الديس. اي معناها جوست مادام يعطيك الصحة تي دي ومن غير كور معناها سيونس دو كور ما نقراوهاش. اي نعمل سيونس دي في وقتها وكود كور ما نعملوش ملي. ميرسي بوكو مدام والله بالحق عايشك مدام شويه وقت جوست قبل الديس خاطر مادام كيما قال لك فوراتي مع 11 ماتير وكل ماتير قرينا فيها بالتروا شابيتر والتي دي حناش لاحقين ونقراو كل شيء رانا اونلاين معناها بالرسمي الماتيريات الكل والتي بيات الكل نقراو فيهم اونلاين اون تيغي بريزونسيال معناها ايماجين انت كل شيء وقتنا كل بريزونسيال وبالريتم نتاع الاونلاين بالحق مادام متنا يا ربي معاك ديجا مدام اليوم الجمعة ونقراو من 8 ل 5. يا ربي معاك كنا اربعاء وكملنا فهمنا السيونس الجايه مش باش نقراو كور اي ونقراو تي
D'accord, très bien. Merci beaucoup, Madame Aïcha. À la prochaine. Demain. Demain. Merci. Rien. Merci.